بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن من شيء إلا عندنا خزائنه وما ننزله إلا بقدر معلوم. وأرسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. وإنا لنحن نحيي ونميت ونحن الوارثون. ولقد علمنا المستقدمين منكم ولقد علمنا المستأخرين. وإن ربك هو يحشرهم إنه حكيم عليم. ولقد خلقنا الإنسان من صلصال من حمأ مسنون. والجان خلقناه من قبل من نار السموم. وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من صلصال من حمأ مسنون. فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى أن يكون مع الساجدين. قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين؟ قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون. قال فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين. قال رب فأنظرني إلى يوم يبعثون. قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم. قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين. قال هذا صراط علي مستقيم. إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين. وإن جهنم لموعدهم أجمعين. لها 7 أبواب لكل باب منهم جزء مقسوم. إن المتقين في جنات وعيون. ادخلوها بسلام آمنين. ونزعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين. نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم. قال الله تبارك وتعالى وإن من شيء مبتدا لا يغباش منات ብዙ ጊዜ እንደምንለው وإن شيء ነበር ማንኛውም ነገር አይደለም إلا عندنا እኛ ዘንድ ያለ ቢሆን እንጂ خزائنه የሱ ድልቦቹ خزائن ድልብ ብለው ይፈስራል። የማንኛውም ነገር ድልቡ እኛ ዘንድ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ዲቃይዳ አለ شيء አንከሩን ነኪራት ነው ብለናል። ومع هذا سيقة في سياق النفي إن من الناس بلنا نافيانات علامتها وقوع إلا بعدها إن بمعنى ما ستون ملكته أيهن إذا نفي بهالا تقيت على شيء صيغة وراس شيء ملو أنكر النكراتنا أن يوم نقر مالت عندنا مفسروا تزناب بلو ሲፈስሩ ካገኘን ወይ ምን ሸይ ለዝናብ ብቻ የሚፈስሩዋል። ይሄ ምንድነው የሚባለው? ተፍሲሩ ሸይ ببعض أفراده أو بفرد من أفراد معانيه
እንጂ ሰዋቡ على عمومه ነው ማንኛውም ነገር አይደለም እኛ ዘንድ ቢሆን እንጂ خزائኑ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وما ننزله ያንን ነገር አናወርደውም አለ አላህ Subhanahu Wa Ta'ala ضمير ወደ شيء ሊመለስ إلا بقدر معلوم የታወቀ በሆነ ልክና መጠን እንጂ አናወርደውም في سورة وفي آية أخرى الله سبحانه وتعالى من اندمله ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض ولكن ينزل بقدر ما يشاء إنه بعباده خبير بصير እንደዚሁም ሆኖ እኮ ያ ጀዋብ ትንሽ ማል አለን የሚሉ ሰዎች ምን ሲላሉ ይስተዋላ يبغون قارون كان من قوم موسى فبغى عليه سبب بغيه كثرة ماله وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إلى آخر الآيات والقصة ስለዚህ ማንኛውም ነገር خزائن እኛ ዘንድ ነው على الله سبحانه وتعالى ስናወርድ ግን በተወሰነ በታወቀ መጠን على حسب ما تقتضيه حكمتنا ورحمتنا እንጂ አናወርደውም ስለዚህ እንደዚህ መሆኑን አላህ ከነገረ ከخزائن ለምኑኝ እኮ لا تحتاج الى الخلق الله سبحانه وتعالى نبياتنا صلى الله عليه وسلم خزائن الله ملآل لا يغيضها الانفاق يد الله ملأ بملم يمين الله ملأ بملو هو يا الله خزائن ملونا مستث مكلف صحوا الليل والنهار مستث مكلف اقول لهم يا الله خزائن منذ ان خلق السماوات والارض كون يسطو سطوتا سزند قالوا منم يحل ያጎደለው ነገር ይላል የለም ሐዲሱ የሚለው الا كما ينقص المخيط اذا القي في اليم فانظروا بما يرجع يبقى مرفي بحر لا يطلع بالتوتا كبحر من يقول يزان يال خليقاون كخلق جمرو اسكاون يسطو سطوتا الله زند قال يزان يال እንኳን አያጎል አላጎደል ስለዚህ የቂኑና بالله سبحانه وتعالى ምን መሆን አለበት የተሟላ መሆን አለበት አላህን የያዘ አላህን የከጀለ በአላህ ላይ የተወከለ لا يخيب ابدا ለማንኛውም ነገር خزائن እኛ ዘንድ ነው على الله سبحانه وتعالى እሱን እንድንለምን እሱን ደጅ እንድንጠና وارسلنا الرياح نفاسوችን ላክን ይላል الله سبحانه وتعالى قراءتنا بصيغه الجمع ነው وهو المناسب للواقح لواقح جمع ስለሆነ حال ነው الرياح كملوا كمفعول به نفاسوችን ላክ لواقح እንግዲህ የላቂሃ ጀምዕ ነውና ያረገዙ ሲሆኑ ግን የተፈለገው ሙለቂሃቲን የሚያዳቅኑ ራሳቸው የተዳቀኑ ሳይሆን የሚያዳቅኑ ሲሆኑ ሁሉም ሰዋብ ነው ይላሉ ሁሉንም አባባል አምጥተው እንግዲህ ከهذا الموضع تفسير ابن جرير ታያላችሁ كذلك ትናንት ሆነ ቦታ መታየት አለበት ብዬ የዘከርኩት ተፍሲር አለ ማን ተፍሲርና ሸባብ ያየሰው አለ ትናንት ቦታ ላይ አድዋኡ البيان مشكله እሱ ነው ይታያል ሸባብ عجيب كتابه بحث ጽፈዋል እዛ ላይ ቁርአን ላይ የሰው ልጅ በመኮራኮር عبر الاقمار الاصطناعيه ጨረቃ ላይ ይደርሳል فوق 7 طباق ይደርሳል ብለው ከቁርአን አያቶች ምስትድላል የሚያደርጉባቸውን በአጠቃላይ አምጥተው ነገሩ አካዚብ እንደሆነ المستقبل سيكشف عن هذا وسيوقفهم عند حدهم ትናንት እኮ ያልኩት ነገር ነበርኛ ሸባብ ዛሬ ስለዚህ አሁን في هذا الموضع لواقح የሚለውንም እሳቸው ተፍሲር ላይ ማየት ያስፈልጋል ንፋሶች እንግዲህ ራሳቸው ያዳቅናሉ የተዳቀኑም ስለሆኑ ሙለቂሃትም ቢባሉ ለዋቂህም ቢባሉ ምን የለውም አሉ ሙሽኪል የለም እና የሚያዳቅኑ ሲሆኑ
እንግዲህ እንዳመናን በዝናብ ያዳቅናሉ ዘከር እንሳን እንደሚያዳቅን የለዋቂህ እንግዲህ የላቂሃ ጀምዕ ነው የሙለቂሃ ጀምዕ ቢሆን ሙለቂሃት ነበር የሚባለው ለምን ያልተባለም አሁን ያልነው ነው ጀዋብ وارسلنا الريح لواقح ብለው የሚፈስሩት የሚቀሩትም ሙጣበቃ አለው ነው የሚሉት ريح ده አንደኛ المفرد المحلى بال من صيغ العموم ነው በሚለው ያስሄዳል አለዛ ريح حتى في لغة العرب هبت الريح من كل جانب ومن كل مكان ريح ምንድናት ذوات اجزاء ثوب اخلاق እንደሚባለው ريح لواقح ይቻላል በመፍረድም በቀሩት አቀራር ለዋቂህ ምንድነው ያልን ነው ሙጣቢቅ ነው وارسلنا الريح لواقح ቢባልም እንግዲህ እንደኔ እንዳንተ ያለው ትንሽ የሉጋ መጀመሪያ ያለው እንዴት መፍረድ ሆኖ ሲያበቃ ለዋቂህ እንዴት ሐል ይሆነዋል ሊል ይችላል ግን አሁን ባልነው መሰረት እሱም ችግር የለበትም እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala جعل لكل شيء سببا ከሱ እኮ ነው ሁሉም ነገር ግን ይሄ ዝናብ ሲመጣ እንግዲህ ንፋስ ያስፈልገዋል እኛም እኮ ይላሉ እኛና ያዳንቁልንም እንጂ ዝናብ ሲመጣ ይነፋፍሳል ይላሉ አይባልም በእናንተ ዝናብ ሲመጣ ይነፋፍሳል ይሄን ዝናቡን እኮ ምን ያረጋው ነው ሪህ ያዳቀነው እኮ ነው ዝናቡን ናዳመናው ነው وتسوقه الرياح ዝናቡ አላህ ያዛታል እንግዲህ ተነዳዋል ያዳቅና ዳመናውንና ውሃውን እዛ ይፈሳል ተባለው ቦታ አላህ ሻው ቦታ እንዲፈስ ይሆናል عبر هذه الحكم እና ንፋሶችን ላክ የሚያዳቅኑ ሲሆኑ فانزلنا بفاء التعقيب ነው አወረድን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من السماء كسماء كدامنا ماء وهنا ورد ዝናብን እንግዲህ ሰማ ብዙ ቦታ የሚለው ሰማ ነው ይሄ ሰማ كل ما علاك ምን ይባላል ብላ እንግዲህ ይሄ ዳመናው ከበላያችን ነው ከዳመና ምክንያቱም ይሄን የምንልበት أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون የሚል ስላለ ይሄን የምትጠጡትን ውሃ እስኪ ልጠይቃችሁ ንገሩ ከዳመና ያወረዳችሁት እናንተ ናችሁ ወይስ እኔ ነኝ እኛ ነን ነው ያወረድነው እሱ ነው ያወረደው ዝናብ ማውረድ የሚችል አካል የለም እና من المزن ዛላይ مزن ማለት እንደ ተፈሰረው في مجلس آخر سحاب مطلقا ብለው የፈሰረው አሉ او السحاب الابيض الرقيق ዛላይ እንግዲህ ዳመና ከየት ዝናብ ከየት እንደወረደ ይናገራል ከዳመና ስለዚህ ሙቀየር ነው ይሄ ምንድነው ይሄን በዛ ምን እናረጋለን እና አንዶቹ ከሼክ መሐመድ ኢብኑ አሊ አደም ረሂመሁላህ ኢብኑ አሊ አደም በሐቂቃው ከሰማይ ነው ምንለው ብዙ ቦታ من السماء ስላለ ዝናብ ከየት ወረደ ነው ምንለው ከራሱ ከሰማይ ወረደ من المزن ማለት ያው በዛ በዳመናው አልፎ ስለሚመጣ ከሁሉም ምን አለ እንላለናል ከሁሉም ነው የወረደው የሚሉ في احد المواضع ይሄን የሚያረጅሁበት ተርጂህ ይኖራል المهم ከዳመና አወረድን ማአን ዝናብን فاسقيناكموه ያንን ውሃ ለእናንተ አጠጣናችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሰቃም አስቃም ሁለት ይነሱባሉ ያለው አሁን አስቃን አገኘ አስቀይና ካፉ ካፈል ሙኻጠቢን መፍዑል አወል ይባላል ኩሙሁ ሁ የሚለው ደግሞ መፍዑል ثاني እንግዲህ ዝናቡ ውሃው ተጠጪ ነው ካፎቹ ደግሞ ካፉ ሙኻጠቦቹ ምንድናቸው ጠጪዎች ናቸው መፍዑል አወል ሁለት መፍዑል ሲመጣኮ በማዕና ፋዒል የሆነው ነው የምናስቀድመው ብለናል በኢዕራብ እንኳን መፍዑል ቢህ ብንለው በማዕና ፋዒል ስለሚሆን ማን ይቀድማል በማዕና ፋዒል የሆነው ሰዎቹ ይቀድማሉ እንደዚህ ነው የሆነው አሁን እኛ ያንን ውሃ ለእናንተ አጠጣናችሁ እንድትጠጡ ሰኸርንላችሁ
وسقاهم ربهم شرابا طهورا إلى السقال ودهلة لمرامدوا دقموا في الإنسان وفي الدهر وما أنتم إن أنت يدلاتهم إلى الله سبحانه وتعالى له لزا لوها بخازنين أهونم متادلبوت አይደላችሁም እንግዲህ ከዝናችሁ ማስቀመጥ አትችሉም እኛ ግን የናቢዕ ፊል አርድ አርገን خزنላችሁ ነው بخازنين بمانعين ከናንተ ሌላ ያለ እንዳይጠጣው መከልከልም አትችሉም አሁን እኮ በውሃ ሰዎች ጦርነት እየገቡ ነው አሸባብ بسبب النيل وغيره በአባይ ምክንያት በሌላ ምክንያት ምን ውስጥ ይገባሉ علاقة دولة فلانية مع دولة فلانية علاقة من هون على الهل السياسيون تبلاشتوال شجروا من دينه عباي ينينو يانتنو الله انقريه لعباده أوردوتا لهلهم باقي كونو اسكاون سيبقى نورال ودفيتم يبقى إني أسفلقوا يا الله خزائن نو يا الله خزائن بشارك قدر لأنتم متكم ሌላውም ወንድም እንድትጠቀም በር መክፈት طيب እና እኛ ያወረድነውን ውሃ ለዛኮ ነው قل أرأيتم من أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين ይዋሃችሁ ቢሰጥ ማውጣት ባትችሉ በፈላቂ ውሃ የሚያመጣላችሁ ጌታ ማን ነው ማን አለክ አላህ ሌላ የለም الإمام أحمد رحمه الله من تواضعه يوضوها እንኳን ከውሃ ጉድጓድ ራሳቸው ነበሩ የሚያወጡት ይባላል ውዶ ለማድረግ ለመታጠብ ሲፈልጉ ሸንከሎ ልከው ራሳቸው ነበሩ የሚስቡት ይባላል ያ ሸንከሎ ውሃ ሞልቶ ባለው ማለት ነው ስበውት ሲወጣ يحمدالله سبحانه وتعالى الحمد لله እንኳን ውሃ ሞልቶ አወጣልኝ ይላሉ ሲጠየቁ ይሄን አያ ይቀራል قل أرأيتم من أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين ስለዚህ እናንተ መخزን አትችሉም እኔ ነኝ እዛ እንድትጠጡትም ያረኳችሁ እዛ ቆሮ መሬት ውስጥ ቆፍራችሁ አላህን ያሳውቂያችሁ እንድታወጡትም ያረኩላችሁ እኔ ነኝ እኔን በብቸኝነት አምልኩ ይሄንን ማድረግ የምችለው እኔ ብቻ ስለሆነ وإنا إنا إلى الله سبحانه وتعالى لا نحن إنا تنانتم فسر يالله ينقلوا تفسير تنش ياسجرال نحيي خبر يهنو إن خبر نحيي إنا يفلقنون هيو من نارقو إنا بتشانن وحدنا يالنا الله سبحانه وتعالى ونميت يفلقنون دقمو أجلو يدرسبتن من قلوم إنانا حياة هيوت مستت مقدل ميشل كان يوجه اللام እንግዲህ ሐያት የሚያስፈልገው هيو መሆን ሲፈልግ የሞቱ ሰዎችን ምን ቀሰቀሳቸው እኛ ነን ነው አላህ ከአላህ ሌላ የሚቀሰቅስ የለም ኑዒ ወኑሚት አጀሉ ሲደርስ ደግሞ አጀሉ የደረሰውን አካልም የምንገለው እኛ ነን ونحن الوارثون ወራሾቹም እኛ ብቻ ነን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala إنا نحن نرث الأرض ومن عليها وإلينا يرجعون ብዙ ጊዜ ብለናል يا شباب كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام الزالا يكون لمن الملك اليوم إلال إيه كل فطران يموتان قرجوا سيدرس من نقلوا إنيانا እንግዲህ ያንን ሁሉ ዓለም አጥፍተን ብቻችንን ሁሉ ነገር ምን ወርሰው ብቻችንን ምን ቀረው እኛ ብቻ እኔ ብቻ ነኝ ቀሪው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ولقد علمنا المستقدمين منكم ከናንተ والله በርግጥ ተቀዳሚዎችን አውቀናል ولقد علمنا المستأخرين ኋላ መጪዎችንም አውቀናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እዚህም ላይ እንግዲህ فرد من أفراد معنى هذه الآية يامتو بذو تفسيري سنجرال من مالتنا المستقدمين مالت المستأخرين مالت اندزنو وكيلا اندزنو من تاقينيال بذو تفسيراتك تاقينيال كلهم يتسنزروا التفسيراتك يا آيوا من دناتك معناناتك እንግዲህ አንዱ فرد من أفرادها عندي ብቻ ይዘክርና ይሄ ነው ማዕናው ያያለን እንደ ምሳሌ ከተዘከሩት መሃል ولقد علمنا المستقدمين مالت الأمم السابقة قبل أمة محمد صلى الله عليه وسلم بلهم يفسروا المستقدمين
المستأخرين مالت أمة محمد صلى الله عليه وسلم ناتشوال ይሄ አያዋ كل معانيها ሳይሆን فرد من أفراد معناها ነው አንዳንዶቹ ለቀድ علمنا المستقدمين ማለት ተخلቀው የሞቱትን ማለት ነው ولقد علمنا المستأخرين ገና ያልተخلቁ የሚخلቁ في أصلاب الآباء وفي أرحام الأمهات ያሉትንም እናውቃለን ማለት ነው ይሄም يقال فيه ما قيل فيما قبله ሌላ ተፍሲር ولقد علمنا المستقدمين منكم إلى الطاعة ወደ ጣዓ ምሽቀዳደሙትን እናውቃለን ولقد علمنا المستأخرين كطاعة ችላ የሚሉትንም ምን እናረጋለን ይሄም ቅድም ያልነው ይባላል ሌላ እንግዲህ ሐዲስም መጥቷል ብለናል صحيح ሆነ ሐዲስ في شأن الصفوف نات آياوا لنا لكم يا شباب كانت هناك امرأة جميلة تصلي مع رسول الله صلى الله عليه وسلم እና ሷሃቦች አብዛኛዎቻቸው ያችን ሴትዮ እንዳያዩ ምን ያደርጉ ነበር في الصفوف الأول يسجدال እንዳ ያሉት ደግሞ እዛኛው ሰፍ ይሆንና ሩኩዕ ሲደረግ ሳይኮን ثابت ነው ግን ይሄ በዚህ ብቻ ተፈሰረም አያ እና እዛ ሶፍ ላይ ተቀድመው في الصفوف الأول የሚቀደሙትንም እናውቃለን ወደኋላ የሚሰግዱትንም እናውቃለን ማለት ነው አያው ብለውም የሚፈስሩ አሉ እንግዲህ ሰበበ النزول ከሆነ نعم لكن العبر بعموم الالفاظ ነው ምን ስለዚህ የድሮዎቹንም የኋላዎቹንም والله እናውቃቸዋለን الا يعلم من خلق وهو اللطيف الخبير ከሱም የሚሰወር የለም وان ربك يا رسولنا ነው ጌታ ربوبيه خاص هو السو يحشرهم نزان يدروچንም የኋላዎቹንም الله سبحانه وتعالى ይሰበስባቸዋል إنه ጌታ حكيم عليم ጠበበኛና አዋቂ ጌታ እንደሚገባ ፈራጅ ስለሆነ ሁሉንም جزاء إن خيرا فخير وإن شرا فشر ለመስጠት الله سبحانه وتعالى ሁሉንም ይሰበስባል يوم القيامة بمالت الله سبحانه وتعالى ينقرنا ولقد خلقنا الإنسان والله سون خلقنا المقصود به آدم عليه السلام من صلصال شاهي كهنا جكاية لألو مدي سيفسروا للنقل بلوم يفسروا صلصلة مالت يا شباب سلو صلصلة الجرس بخاري ملايكو أسألفنا أحد أنواع الوحي እንግዲህ ሶልሷል ማለት የሸክላ ነገር ስትመታው ምን ይላል ክል ይላል እሱ ማለት ነው አሁንም እንግዲህ ከዛንን ከመሰለ ዛፊ ሱረት الرحمن ምንድነው የሚለው من صلصال كالفخار እንደ ሸክላ ከሆነ ድምጽ ካለው ጭቃ ሰውን ፈጠር ነው ይላል ወልጃና خلقناه من قبل من نار طيب እና አደምን خلقناه ጫሂ ከሆነ ጭቃ صلصال السن من حمأ ከጭቃ ጢኒን ማለት ነው መስኑን ማለት የተቀየረ የሆነ ሽታው ሙንቲን متغير الريح لطول مكثه ይልኩ ማሸባብ ዱቄቱ አሁን ውሃ አለያ በሱብሰን ትንሽ ትቆይ ቦካ ስንል ሲخمر ምን ይሆናል ሽታ ይኖረዋል ጭቃም እንደዛው ሌላ ቦታ من طين اللازب بلا من حمأ من طين مسنون متغير الريح ሽታው የተቀየረ ከሆነ ከዛ በኋላ ደግሞ ደርቆ ሶልሳል የሚጮህ ከሆነ ጭቃ አደምን ከሱ ነው የፈጠርነው ይላል عنصر البشر እንግዲህ تراب ነው العنصر المادة والأصل والجنة جان ደግሞ خلقناه ፈጠርነው من باب الاشتغال ሆኖ ነው እንግዲህ والجان من قبل خلق الإنسان آدمن ከመፍጠራችን በስተፊት من نار السموم ተኳሳ ከሆነች እሳት ፈጠርነው ስለዚህ እንግዲህ عنصر الجن ኢብሊስ ማለት ነው የተፈለገበት አሁን
እሱን ደግሞ ትኩስ ከሆነች እሳት ሞቃታማ ከሆነች እሳት ፈጠርነው በዚህ እኮ ምን ያረጋል ኢብሊስ ያሸባ خانه عنصره ይላሉ لأن من صفة النار الخفة والطيش ለዛ እኮ ነው የተባለው እና ሰውን ልጅ ከዚህ ነው የፈጠርነው ቁድራውን እየነገረንና አስላችንን እየነገረን وإذ قال ربك ጌታ ያለውን አውሳሊ ኡመቲክ للملائكة ለመላእክቶች እንግዲህ ከዚህ እንደخለቀ ነገረንና ሊخلቅ ሲያስብ ደግሞ ለመላእክቶች ምን እንዳለ እየነገረን إني خالق فطارن بشرا سود من صلصال كجواهي ጭቃ من حمأ كጭቃ مسنون متغير اللون الريح مشت كونه ጭቃ ፈጣሪነ فإذا سويته ያስተካከልኩት ጊዜ ኢንሳንን ሰውየን ማለት ነው ያስተካከልኩት ጊዜ የሚሏሉ ያስተካከልኩት فمستطاعنا فمستطاعوا እንደሚለው ነው باللغة العربية بعجمም ማስተካከል ይላሉ ማስተካከልም ይላሉ ማዕናው የሁለቱም ምንድነው አንድ ነው ونفخت ينفخ ጊዜ فيه እዛ በሸር ውስጥ من روحي እኔ ከፈጠርኳቸው ህይወቶች ያደምን ሩህከ ወደ ማን ያስጠጋው ነው ሸባብ አላህ Subhanahu ወደሱ ያስጠጋው ይሄ الذين ضلوا بعيسى عليه السلام روح الله ስለሆነ ብለው እኮ ነው ሚኒቱን ምን አርገው ነው እና ወደ አላህ የሚጠጋ ነገር አቅሳም ነው ብለናል ይሄ ሩህ የሚባለው ነገር شيء مستقل የሆነ ነገር ነው ያ አየቱሃ النفس المطمئنة ارجعي الى ذلك الى ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي ስለዚህ ትሄዳለህ ምን ታረጋለህ ትመጣለህ ቃይማ بذاتها እንደዛ የሆነ ነገር ወደ አላህ ከተጠጋ ኢዳፋው ተሽሪፍ ሆኖ مخلوقን ወደ ምን ማስጠጋት ነው የሚባል ወደ خالق ማስጠጋት እኔ ከخلقኳቸው ህይወቶች ህይወት የነፋሁበት ጊዜ እዛ በሸር ላይ فقعوا له لسودقلت ساجدين يتنانساችሁ سجود ያረጋችሁ ስትሆኑ سجود تحيه لا سجود عباد ان يا الله انتزاز فصموا فسجد الملائكه ملائكه سجود وردوا تنانسوا ብለው ይፈስራል كلهم ሁላቸውም اجمعون ሁላቸውም ነው አሁን إذا سجد فعل إنه الملائكة فاعل كلهم توكيد أجمعون توكيد بعد التوكيد منهم يقرر يلمنه سجود سارق يقرر يلم جزاكم ابن مالك يستمروا نعم وبعد كل أكدوا بأجمع جمعاء أجمعين ثم جمع ودون كل قد يجيء أجمع يا ودفت ممتاو لا እንግዲህ ያለ كل ሳይቀድም ودون كل قد يجيء أجمع جمعاء أجمعون ثم جمع غالب እንግዲህ بأجمعنا بتوابعه ይሏቸዋል ሌሎች ተውኪድ ማድረግ ከተፈለገ መጀመሪያ በኩል ይተአከዳል كما في هذه الآية فسجد الملائكة كلهم أجمعون ትክክለኛው አባባል ያ ሸባብ ይሄ አጅማዑን እና ኩሉም ማናቸው አንድ ነው ኩሉም ያከደውን አጅማዕ ምን ያረጋውን ያከደውን خلافا لقول بعض علماء اللغة እነሱ ያሉት አለ የሚመጣው አያ ላይ የተከለ ይሄ ኩሉም ያለው ሁላቸውም ስጁድ ማረጋቸውን ይጠቅማል አሉ አጅማዑን ያለው ደግሞ ስጁዱ نعم የሁሉም ስጁድ አንድ ወቅት እንደሆነ ይመራል ዋዲሽ ነው አባባሉ አይደለም ያጀባ ስጁድ የመጀመሪያው ሁሉም ስጁድ ያላረገ የለም ነው ሁሉም አድርገዋል ሲያረጉ ደግሞ ያረጉት ጊዜው በአንድ ሰዓት ነው ሁላቸውም ያረጉት ሲባል እንግዲህ የአጅማዕና የኩል ማዕና ዘላይ ምን ሆነ ተለያይ ይሄን ትመራለች አጅማዕ የሚሉ አህሉ ሉጋ ይኖራሉ لكن ወደፊት የሚመጣው አያ ላይ አሁን ያሉት አባባል ምን ይሆናል يتخلى ይቀራ لا يطرد ስለዚህ
ሸይኽም በዛ አይነት ኢራብ ባያርቡልንም ተውኪድ بعد التوكيد ነው ሲሉን የመጀመሪያውን ማዕና ስለሚሰጡን ተፍሲሩ ሰዓዲም على المعنى الاول ነው ያስቀመጡ الا ابليس ሲቀር ابى እሱስ እምቢ አለ ان يكون كما هون مع الساجدين ማለት ተናነሱት ስጁድ ወረዱት ጋር ከመሆን እምቢ አለ قال الله سبحانه وتعالى እንዳለው يا ابليس انت ابليس ሆይ ما لك من هنا ألا تكون يالهنكو مع الساجدين سجود وردت قال يالهنكو من هنا قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون كمشت تشكا دمس كميوات شكلا كمسل تشكا لفتر كوسو انديت سجود رجال لهني بل لا بزو آياتش لا انجدي هيك قصة يا شباب في كم سور تذكروا لنا من سور القرآن كما تأثر أرات سورات 7 سورات لا تذكروا لنا هذه هي السورة الثالثة في البقرة سلفنا وفي الأعراف ألفان وهذه سورة الحجر كذلك في الإسراء مثال وفي كهف مثال وفي طه وينتهي بصاد هون يالناتشو سورات 7 سورات لا تذكروا القصة إن عندنا سورات لا أنا خير منه إله إني كوك هادم بلتعلو خلقتني من نار وخلقته من طين تكبر استكبار سلازي انجدي يمجمر عداوات زلاي قلص هنا حسد إبليس آدمن حسدنا كرعنا يا الله انتزاز خلفه قال الله سبحانه وتعالى من آله فاخرج منها كجنة وطاه فإنك رجيم أنت يتباررك نهنا لا أنت مكمجات تقبام جنة وطابلو الله سبحانه وتعالى طرده من جنته وأخرجه منه وإن عليك اللعنة بأنت لا ينرقمات يسفن به إلى يوم الدين إلى يوم القيامة الدين من أسمائه الحساب نوبلنا الممر مرياكا متساسا بها سلوانا إلى يوم الحساب والجزاء قال إبليس من على ربي فأنظرني إلى يوم يبعثون إن دايموت الكون فطرانوج اسكمك أسكسبت لا تعزقين كنستين أنظرني كنستين بلو يفسرالو ندي عزقين وعقوي قال الله سبحانه وتعالى من على فإنك من المنظرين كان كم استطاعتشون عقويها الله بايهون إلى يوم الوقت المعلوم تاوك جزء درس እንግዲህ نفخة الموت درس تقويالله ነው قال هنا من إلى ربي يا ربي ما سيتوكل فلقم يا شباب إبليس لعنه الله عليه لعائن الله من بعد الخلائق يتشالنا وكبلنا አንዳንዶቹ አላህ يا ربي ብለው አይለምኑ በከለ ይሁንብህ ይላሉ በሌላ ወይ ይሄ ኢብሊስ እንግዲህ ያ شباب ወንጀልህ ቢበዛ إبليس انتهلال أتهل سأل ربك مباشرة وجاء الله توبته باهر إن إبليس بزاو بتكبره لا يسايون تنانسه كونجله وته توبته الله سبحانه وتعالى لذاكون حكمه وبلنا وإذا سألك عبادي عني فإني قولك ويا تبالو لمن دنو تبلو لهذا المعنى فإني قريب أجيب دعوة الداعي إذا دعا سلسل ربي ياله يلمنال طيب بما أغويتني إنين بعد أمامك بين يهون بين لا نقدي بچلوتاو بقدرة لا أزينن لهم في الأرض لفترانوچي نقدي سلة تكتلوت مالتنا لأتباعي بچن دنيان بمريت لاي بتام أزين الله له ولا أغوينهم أجمعين باتك علي أتأماتشوالله هذا قدم يالنون قد يخلفوا يالنون زلاينو يا شباب لا أغوينهم يعني لا أغوينهم أنا اللفاين هم مفعولون أجمعين يهم من دنهم يهن توكيد قدم يالنون قد ودون كل قد يجيئوا أجمعوا لالو يهن ناقين ግን እንደዛ ያሉት አሁን
ሁላቸውንም ሲያጠም ኢብሊስ በአንድ ወቅት ነው የሚያጠማቸው ስለዚህ ቅድም ያሉት ባዕዱ አህሊ ሉጋ ያሉት አባባል ምን ሆነ ትክክል አልሆነ ሲያጠምቁ አሸባብ ቀውሙ ኑህን በዛው በሰዓታቸው ነው ያጠመማቸው እንደዚህ እየመጣም ይሁድን ደግሞ በሰዓታቸው የሌላውንም እንደዚሁ እንጂ በአንድ ሰዓት ሁሉንም ምን አላረገ እና ያንን ትመራለች የሚሉ ሰዎች በዛ አይነትና በሌሎችም አንቀጾች አባባላቸው ይፈርሳል ይላሉ ጋሊብይ ነው ካሉ ሊሆን ይችላል አለዛ አባባላቸው ليس صواب إلا عبادك منهم المخلصين كالنسو أنت يطرحቸው المخلصين لأنت عبادان يطروا باروچه ሲቀሩ እነሱንስ ምን አላረግም ነው ኢብሊስ አያጠማቸው قال الله سبحانه وتعالى من አለ هذا صراط መንገድ ነው علي በኔ ላይ مستقيم ቀጥ ያለ መንገድ ነው ሲፈስረው ان عبادي ليس لك عليهم سلطان የኔ ባሮች عبودية خاصة ነው እንግዲህ ان عبادي عبودية እኮ ወደ ሁለት ይከፈላል ብለናል يا شباب እነዛ ባሮቼ ባን ليس لك لانت يلهم عليهم በእነሱ ላይ سلطان መሾም የለህም الا من اتبعك من الغاوين لكن من اتبعك من الغاوين ከተመሙ አንተን የተከተለህ ከሆነ እነሱ ሲቀሩ እነሱንስ የመዘየን ምን የማለት ስልጣን አለ ብለናል ቀሪበን ፈርቁን አሳልፈናል አንዳንድ ቦታ ላይ ስልጣን የለውም አንዳንድ ቦታ ላይ አለው ጀምዑን ምን አድርገው ነግረውናል ያ ሸባብ አሳዲ ረሂመሁላህ ቀሪበን አሳልፈናል في ابراهيم ይመስለኛል ሙዛከራ ይደረጋል ወይነ ጀሃነም ለመውዒዱም ቀጠሯቸው ናት አጅማዒን ለሁላቸውም ላንተና ላንተ ተከታዮች ቀጠሯቸው ጀሃነም ናት የምትጠባበቃቸው ለጀሃነም 7 አብዋብ 7 በሮች አሏት 7 ደረጃ ብለው የሚፈስሩም ይኖራሉ ሙዱ ለኩል ደረጃትን ባብ ካለ ሊሆን ይችላል ላዚምና መልዙም ሆኖ አለዛ الباب المعروف هو المدخل ይሄ መግቢያ በር 7 በሮች አሏት የጀሃነም እኮ አስለን ደረጃ ሳይሆን የሚባለው ምንድነው ያ ሸባብ ደረካት ነው የሚባለው في الدرك الأسفل من النار إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصير إلا الذين تابوا لكل باب ليبره من أبواب جهنم 7 منهم كالنسو من أتباعك منك ومن أتباعك صواب يا شباب لأملأن منك وممن تبعك منهم كانوا لا بتعمل ስለዚህ ካንተና አንተን ከተከተሉ جزء مقسوم የተወሰነ ከፊሎች አሉት እንግዲህ ራይኛው ደረካ የሚገቡ ይኖራሉ እንደ على حسب اعمالهم ሁለተኛው የሚገቡ ይኖራሉ ሶስተኛው አራተኛው الى اخره في الدرك الاسفل من النار አዘቅጡ ውስጥ የሚገቡት ከሸራቸው መጥፎ ስለሆነ المنافقون والا من الآية قرتنا الله سبحانه وتعالى إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا ሁላቸውም እዛው ይሰባሰባሉ لكن على حسب سوء اعمالهم በዛመተ ደረካቶቻቸው ይለያያሉ የነሱን እንግዲህ ሁኔታ ውጤት ከነገረን በኋላ መታኒ ስለሆነ ቁርአን የአላህን የፈሩ ባሮች ደግሞ ሲነግረን ኢነል ሙተቂና ጌታቸውን የሚፈሩ ባሮች في جناتين جنة ውስጥ ነው የሚሆኑት وعيون ምንጮች ውስጥ ይሆናሉ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ادخلوها ግቡ ይባላሉ ሲገቡ እንደዚህ እየተበሰሩ ነው የሚገቡት بسلام በሰላም ግቧት አሚኒና ነጋያ የሆናችሁ ስትሆኑ እንግዲህ ስትገቡ ምንም የሚያስፈራ ነገር የለም በሰላም ግቡ ከገባችሁም በኋላ እንግዲህ من جميع الآفات والآهات والمكدرات والمنغصات سلاماوي ስትሆኑ ግቧት ይባላሉ ونزعنا ያወጣን ስንሆን ما في صدورهم ደረቶቻቸው ውስጥ ያለውን ነገር من غل ከጥላቻ اخوانا ወንድማማቾች ሲሆኑ على سرور አልጋዎች ላይ ሲሆኑ የሰሪር ጀምዕ ነው ሱሩር
متكئين على سرور متقابلين እንደሚለው ሌላ ቦታ في الطور وغيرها متقابلين የተቅጣጩ ሲሆኑ ይሉናል ሲፈስሩልን متقابلين ማለት ፊት ለፊት የሚተያዩ ሲሆኑ ተዳቡር እኮ የለም ያሸባብ ጀነት ከመግባት በስተፊት ቀንጦራ አለች እዛይ ቀንጦራ ላይ ሐቅ ያለው ምን ይሆናል ብለናል ሐቁን ይመላለሳል እዛ ላይ بالحسنة والسيئات ከዛ በኋላ ወነዛዕና ዘሃውን እንዳለው አዕራፍም ላይ ያሳልፈናል እዚህ ልብ ውስጥ ያለ ዱንያ ላይ ያለ ሕቅድ ሐሰድ በግዳ ቆሻሻ ባጠቃላይ من اهل الجنه ምን ይሆናል ይጸዳል ይወጣል እዛ መጣላት የለም ጀነት ውስጥ እና ፊት ጀርባ መሰጣጣትም የለም ምትወደውን ሰው እኮ ያጀባብ ታያዋለህ ያያሃል እንዲህ የምትለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲያሉት ፈየልተቂያኒ ምን አሉ እነዛን ወንድማማቾች ሲናገሩ የተጣሉት ይገናኛሉ አሉ ያም ወደ ኋላ ይዞራል ይሄኛው እንደዛ እኮ ነው ወላሂ ቢላህ ደግሞ እኮ في الشرع في الامور الشرعيه ቢሆን እኮ ጥሩ ነው እኛ في الامور الشرعيه ሽፋን እንጠቀመዋለን እንጂ لا نحرك فيه ساكنا ምንጣላው في الامور الدنيويه والامور النفسيه በነፍስያ ጣጣ እኮ ነው ያጀበው በነፍስያ ጣጣ በዱንያ ጣጣ በሚቀርብ በማይጠቅም ነገር تدبر ويدبر وخيرهما من يبدا بالصلاه ስለዚህ እዛ ጀነት ሙተቃቢሎች ናቸው ፊት ለፊት ይታያሉ እንጂ ጀርባ የማይሰጣጡ ሲሆኑ በዛ አይነት ኒዕማ ይሆናሉ አላህን የፈሩ لا يمسهم የማይነካቸው ሲሆን فيها በዛይ በጀነት ነصبን تعب ድካም ልፋት የማይነካቸው ሲሆን وما هم الناس ያደሉ ሲሆኑ منها ከዛይ ከጀነት بمخرجين የሚወጡ ያልሆኑ ሲሆኑ እንግዲህ خالدين فيها ابدا ዘው ለዘላለም ኗሪዎች ሲሆኑ في جنات وعيون ናቸው ብሎ ጀዛአቸውን የሱናም የፈጸሙ ከነህዩ የራቁ ተቅዋ ማለት እንግዲህ ሙጅመሉ ማዕናሃ ይሄ ስለሆነ ይሄን ያደረጉ የአላህ ባሮች ደግሞ የጀነት ጨኞች እንደሆኑ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ነቢ አውራቸው ይላሉ ዒባዲ ባሮችን ንገራቸው አኒ ቢአኒ አነ الغفور الرحيم ሰታሪ ሩህሩህ ዘአዛኝ ጌታ እንደሆንኩ ረጃ እንዲያረጉ ከኔ ተስፋ እንዳይቆርጡ ከረህማዬ ከመግፊራዬ ለባሮቼ የኔን ገፉር መሆንና ረሂም መሆን አስተምር አድርስ ንገራቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በዛ ላይ ደግሞ እንዳይታለሉና ወደ ምን እንዳይደርሱ ያሸባ نعم እንግዲህ ወደ ቁኑጥ እንዳይደርሱ ነው በኋላ ደግሞ ኢላ አምኒ መክሪላህ እንዳይደርሱ وان عذابي ونبئهم عن عذابي የኔ ቅጣቴ ደግሞ هو العذاب الالم በጣም አሳማሚ ያሰቃቂ የሆነው ቅጣትም የኔ ቅጣት መሆኑን ለባሮቼ ንገራቸው ليكون بين الخوف والرجاء وبين الرغبة والرهبة في سيرنا إلى الله سبحانه وتعالى متطبقبن ምንድነው يا شباب لا نيأس من روح الله ولا نأمن مكر الله ምንድን መሆን ያለብህ የአላህን ገፉርነት የአላህን ረሂምነት ስታውቅ አላህ በዘከረው መሰረት ረጃ ይኖርሃል ያንተን ዛሊም ለነፍስك መሆንህን ሙቀሲር في امر الله መሆንህን ይሄንን ስታይ ደግሞ ምን ታረጋለህ ተخاف من عذاب الله ስለዚህ بين الخوف والرجاء الخوف والرجاء والرهبة والرغبة للإنسان كجناح الطائر ናቸው الإمام أحمد وغيره ወዳንዱ ማመዘን የለበትም ብለዋል ብዙ አቅዋሎች እንኳን መስአላው ላይ መኖራቸው ጋር የጣይሩ የበራሪው ክንፍ ወዳንድ ከተዘነበለ አበራረሩ ስለሚበላሽበት አንተም خوفን እና ረጃን ምንድነው ማድረግ ያለብህ ሁሉንም እኩል አርጋ ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መጓዝ ያለበት ስለዚህ ይሄንን እኩል እንዳረጉ بين الخوف والرجاء እንዲሆኑ የኔን ገፉር ረሂምነትም ንገራቸው በአንጻሩ የኔ ቅጣትም ደግሞ አሰቃቂ አሳማሚ መሆኑንም አሳውቃቸው በማለት ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ያዛቸዋል ونعود الى تفسير الشيخ رحمه الله قول الله تعالى وإن من شيء إلا عندنا خزائنه وما ننزله إلا بقدر معلوم
أي جميع الأرزاق وأصناف الأقدار إذا سيساوي باتقالي يا أقداروች አይነቶች باتقالي لا يملكها أحد إلا الله كالله ሌላ የሚመልካት ማንም የለም فخزائنها بيده خزائن هذه الأشياء أو تلك الأشياء بالله الجنات يعطي من يشاء ويمنع من يشاء لفلقوا يلقسال كفلقوا ينسال كلكلا بحسب حكمته ورحمته الواسعة بالزامة وما ننزله أي المقدر من كل شيء من مطر وغيره قريبا مطر بتشا أنفسرهم يعني يتعوق مقدر وانا النقر إلا بقدر معلوم فلا يزيد على ما قدره الله ولا ينقص منه الله كوسنه يا نقر أي كمرم أي كنسم السوبة وسنه متن فالذلك نومي متاو وقوله أرسلنا الرياح لواقح إلى آخر الآية أي وسخرنا الرياح رياح الرحمة تلقح السحابة تلقح المهم انقدي تلقح كوانا ملقحة تلقح كوانا ملقحة ينيا تاون ضممو لامن بشيء بنتن انقدي زبم يحركو سكنوتان ملقحات بزاهن تلقحهم بيوان بتلقحوا لواقح سيان مبالو من دل نبر ملقحات أو ملقحات لواقحات بالبتن بلنا تلقح السحابة أو تلقح السحابة كما يلقح الذكر الأنثى ስለዚህ እንግዲህ ለዋቂሃ ለምን ሆነ ሙለቂሃት ወይ ሙልቂሃት ለምን አልሆነም ይባላል እንግዲህ አንዳንድ ጊዜ ብለዋል ያሸባው ሱላ ሩባዒ ሆኖ ፊዕሉ ወይ ሩባዒ ሲታጣስ መልመፍዑሉ በመፍዓል መምጣት ይቀርና በመፍዑል ይመጣል ያንዳንዱ ደግሞ በመፍዑል መምጣት ቀርቶ ሱላሲ ሆኖ ያለ በመፍዓል ይመጣል ይሄም ከዛው ነው ያሉ ማሉ እንግዲህ የዘከሩ እንሳውን እንደሚያስረግዝ እቺ ሪያሁ الرحمام ሰሐብን እንግዲህ በዝናብ የሚያስረግዙ ሲሆኑ እንልካቸዋለን ንፋሶች فينشأ عن ذلك الماء عن تلقيح الرياح السحابة من يجنال وها زناب يجنال بإذن الله فيسقيه الله العبادة فأسقيناكموه بالوكير فيسقيه الله العبادة باروچن الله يتطاو ليانن زناب ومواشيهم انسساوچاچونم وارضهم ويبقي في الارض مدخرا لحاجاتهم وضروراتهم ያንን እነሱ መዋሸዎቻቸው መሬቶቻቸው ከተጡ በኋላ ደግሞ እዛ የደለበ ሆኖ መሬት ውስጥ አላህ ያስቀራል በሚፈልጉት ሰዓትና ወደሱ ግድ በሚላቸው ሰዓት እንዲያወጡት ما هو مقتضى قدرته ورحمته رحمه قدراو የሚያስፈርደውን ያህል እዛ መሬት ውስጥም እዛ في سوره الزمر እንደሚመጣ فسلكه ينابيع في الارض እንደዛ የሚያረጋው እሱ ነው وما انتم له بخازنين اي لا قدره لكم على خزنه وادخاره ያንን ውሃ ለመከዘን ለማድለብ ችሎታ የሌላችሁ ስትሆኑ ولكن الله يخزنه لكم ويسلكه ينابيع في الارض رحمه بكم واحسانا اليكم وقوله إنا لنحن نحيي ونميت الى اخر الايات اي هو وحده لا شريك له الذي يحيي الخلق من العدم بعد ان لم يكونوا شيئا مذكورا ويميتهم لآجالهم التي قدرها كللبت هي وارغ ويفطراچو كذلك كموتم بኋላ መቀስቀሻቸው ሲደርስ ሄው የሚያረጋቸው ብቻውን እሱ ነው አጀሎቻቸውም ሲደርሱ የሚገላቸው እሱ ብቻ ነው ونحن الوارثون كقوله إنا نحن نرث الأرض ومن عليها وإلينا يرجعون የዛች አያና የዚች አያ ማዕና እንግዲህ አንድ ነው وليس ذلك بعزيز الله የሚያይለው አይደለም
ولا ممتنع على الله بملم عدلم فإنه تعالى يعلم المستقدمين من الخلق والمستأخرين منهم قد آيوان لما قبلها عند إلا يارقوات ويعلم ما تنقص الأرض منهم كما ذكر في قاف وما تفرق من أجزائهم كأجزاء وجاتهم قد يتبتاتنون الله سبحانه وتعالى يوقال وهو الذي قدرته لا يعجزها معجزون سلازه يسو قدرة مياسن يتبالى نقر مياسنات يلم وما كان الله ليعجزه من شيء في أواخر فاتر متى فيعيد عباده خلقا جديدا ويحشرهم إليه نزان يموتون من دن عظاما نخرا كهونوا عظاما باليا كهونوا بهلا أيحسب الإنسان ألا نجمع عظاما بلى قادرين على أن نسوي بنانا والبنان الأصابع أو أطرافها حكمة أكو يا شباب أهم سوك سيسفرمهم من يزالوا تانت تبلوا بصمات يلج يابات قا النات قا سيتم بتون من أيهن بلا هاي مساسل قرآن قبل كم قرون يا شباب على أن نسوي بنانا فائدة التخصيص إيهن هاي مساسل بن الملال الله سبحانه وتعالى النزان طاطوچن እንኳን አስተካክለን እንቀሰቅሰዋለን አጥንት አጭሞታቶቹን መሰብሰብ ያቀተን ይመስለዋል ወይ ማን ሰበስበው ምን አይሰበስቡን አይ አላህ አይቀሰቅሰንም ብሎ እንደዚህ ስለሚሆን እኮ ነው ፈት ያረጉ የበሰበሰ አጥንት يا محمد أتزعم أن الله يحيي هذا بعد أن كان صار كذا የሚለው ሰውዬ እኮ እንግዲህ ቢኖር አዕማሩ ኡመቲ ብለዋል ያ ሸባብ ከስንት እስከ ስንት ما بين 60 و70 ያንን ከሊማ ከማለቱ ከ60 ከ70 በኋላ ዘወር ቢል አለ ሰውየው የለም ማን አመጣው አላህ አመጣው ከለለበት من العدم ያመጣው ጌታ هو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه وله المثل الأعلى في السماوات والأرض وهو العزيز الحكيم ስለዚህ ይህንን በማድረግ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ቻይ ነው إنه حكيم يضع الأشياء مواضعها وينزلها منازلها ويجازي كل عامل بعمله إن خيرا فخير وإن شرا فشر وقوله ولقد خلقنا الإنسان من صلصال من حمأ مسنون إلى آخر الآيات يذكر تعالى نعمته وإحسانه على أبينا آدم عليه السلام وما جرى من عدوه إبليس وفي ضمن ذلك مذكر استعلال التحذير لنا إن ما استنقق على اللبتال من شره وفتنته من شر إبليس وفتنته فقال تعالى ولقد خلقنا الإنسان أي آدم عليه السلام من صلصال من حمأ مسنون أي من طين قد يبس صلصال سفسر كدرك شكا بعدما خمره من بلون يحركه إنانت خميره يخمرون انجدي بوكا مالد لمالد يه خاون بم مارغو ميمون كسرانا شدة راون يومادي مغيم ما خمر حتى صار له صلصلة وصوت كصوت الفخار خزف ملوتال عند شكلا دمس ያለ እስከሚሆን ድረስ እንግዲህ ፈኻር የሚባለው ያ ሸባብ እሳት ይነካዋል ይሄ ደግሞ ሶልሳል የሚባለው ደግሞ ዝም ብሎ ደርቆ ጭቃው እሳት ያልነካውን طيب እንደዛ والحمأ المسنون الطين المتغير لونه وريحه من طول مكثه بدا حمأ مسنون ማለት መልኩም ከለሩ ማለት ነው ሽታውም የተቀየረ መዘግየቱ መቆየቱ ከመርዘሙ ከመብዛቱ የተነሳ والجان وهو ابو الجن اي ابليس يجان تفسير خلقناه من قبل خلق ادم እንግዲህ ችላሚቱ ቁርአን ላይ መድሙማናት لانه مقطوع عن الاضافه ونيه معناه من قبل بدل እንግዲህ አንቀራ
من حيث الإعراب من قبل ميتشالال من قبل ساينون من قبل እንዳልነው ያን ሙዳፍ ኢለይህ ለፍዙም ወማዕናን ካልሻን ላሚቱን ምን እናደርጋለን ጀርረን እንነውናታለን እንዳለ ካረግነው ደግሞ ሳንነውን ግን ቁርአን ሙተበዕ ነው አልሙሂም ኸልቂን ስላመጡ አሁን የሚባለው ይሄ ቀብል ወደ ኸልቅ ሙዳፍ ሆኖ ኸልቅ ወደ አደም አደም ማለት ያንሶል من نار السموم أي من النار الشديدة الحرارة ስለዚህ እንግዲህ من إضافة الموصوف للصفة ነው ያሉን ነው በተዛዋሪ ይሄ ናር እኮ አሁን ስናየው ወደ አሰሙም ምንድን ነበር ሙዳፍ ነው ኢዳፋው من إضافة الموصوف للصفة فلما أراد الله خلق آدم قال للملائكة إني خالق بشرا من صلصال من حمأ مسنون فإذا سويته جسدا تاما يستكاكلكت جزي ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فامتثلوا أمر ربهم فسجد الملائكة كلهم أجمعون تأكيد بعد تأكيد أجمعون من قالوا يا شباب كما تنكر بهالا ما تنكر نوالو ليدل على أنه لم يتخلف منهم أحد عندما ودهالا يكر على منور عندن الردة وذلك يأنن سجود يوردبت مكنايات تعظيما لأمر الله الله عززاتشو الله كعززه يا الله تزاز ما أكبر على السلة ما أكبر بلونه مفعول من أجله وتعظيم وإكراما لآدم حيث علم ما لم يعلموا لو نريك الصون في أول محل ذكرها أوائل البقرة عليه وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون بلوك الزاقت لكم وإذ قلنا للملائكة اسجدوا لآدم سلزه يا الله امتزاز لمالك امتثال لما أدرك عدم بعلم سلبلطواتشو إكراما له يا الله امتزاز فصموا ملائكة إلا إبليس أبى أن يكون مع الساجدين وهذه أول عداوته لآدم وذريته ما جمر عداوة انقدي الزلايتاية قال الله يا إبليس ما لك ألا تكون مع الساجدين قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون فاستكبر على أمر الله وأبدى العداوة لآدم وذريته وأعجب بعنصره العنصر انقدها المادة والأصل لنا كسات مادة وسات بمهنو أصل سات بمهنو تدنك أكرة وقال أنا خير من آدم قال الله معاقبا له على كفره واستكباره فاخرج منها فإنك رجيم أي مطرود ومبعد من كل خير وإن عليك اللعنة أي الذم والعيب والبعد عن رحمة الله إلى يوم الدين ففيها في هذه الآية وما أشبهها إتشن آية بمثل آيات وشل باتك عليه دليل على أنه سيستمر على كفره وبعده من الخير إلى يوم القيامة عندما يتوبت بزاو عندما يقتل ما سرجال قال ربي فأنذرني أي أمهلني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم وليس إجابة الله لدعائه كرامة في حق إبليس انقدي كرامة يدلم وإنما ذلك امتحان فتنانوال وابتلاء مكرى من الله له وللعباد السم انقدي يعني هالنور انقدي بزاب ضلال لي بإضلال لي سيسالفه عذاب انقدي بتام يكبده يهونال السم لم يتماتشو صوت ابتلاء امتحان ليتبين الصادق الذي يطيع مولاه دون عدوه الذي هو إبليس ممن ليس كذلك ولذلك إهلمهن حذرنا منه الله سبحانه وتعالى من إبليس أستنككا غاية التحذير وشرح لنا ما يريده منا يقولون لكم إن الشيطان لكم عدو
فاتخذوه عدوا إنما يدعو حزبه يكون من أصحاب السعير ولا ينبئك مثل خبير عند الله من أقرن إلا سلزين ما زقيته دعاون مستجاب ما درقوا يا إبليس إكراما له تكريمة له أيضا له امتحانا له وللعباد وابتلاء له لا يسألوا عما يفعلوا وهم يسألون سلزي لزها الله قويه الزان قدي امتحان ابتلاء له فتنا مالف ياسفلقالنا الله عززنا يشالنا ونهال بمسرات ككلكلا بمرات قال ربي بما أغويتني لأزينن لهم في الأرض أي أزين لهم الدنيا وأدعوهم إلى إيثارها على الأخرى كآخرة اندابلطوات اندمرطوات اتأراتشوالله قوتاتشوالله أقباباتشوالله حتى يكونوا منقادين لكل معصية ولا أغوينهم أجمعين أي أصدهم كلهم عن الصراط المستقيم إلا عبادك منهم المخلصين أي الذين أخلصتهم يا ترهاتشوال المخلصين قراءتنا نجدي بفتح المندن وميهون لا اسم المفعول واجتبيتهم يندق ما يركوا لإخلاصهم وإيمانهم وتوكلهم أي عليه نسو إخلاص أنت عبادة بإخلاص سلارقوا بأنت سلامنوا بأنت سلتمكوا من أغني إنه إلى الكوزام يوسف لا يكوى سألفنا إنه بزو شجروتشن كسو مكلاكلون مغفترون كتناقر بها الله سبحانه وتعالى إنه كان من عبادنا إنه من عبادنا المخلصين طيب قال الله هذا صراط علي مستقيم أي معتدل عليه تستكاكله موصل إلي وإلى دار كرامتي وهي الجنة إن عبادي ليس لك عليهم سلطان تميلهم به إلى ما تشاء تميلهم به ما لا يميل صدقنا ما لا يميل ما لازم نؤمن تميلهم به بذاب سلطان متازن بلباتشو هاي لهم إلى ما تشاء من أنواع الضلالات لمن كتبال بسبب عبوديتهم لربهم وانقيادهم لأوامره أعانهم الله وعصمهم من الشيطان إلا من اتبعك فرضي بولايتك وطاعتك بدلا من طاعة الرحمن من الغاوين والغاوي ضد الراشد غاوين قدي غاوين مفررنا يا راشد قلباجنا معنا قدي أنا من الحوضة ما درج يقبل فهو الذي عرف الحق وتركه والضال الذي تركه من غير علم منه به قدي ضال لنا يغاوين من يستمر النقر من قداته فرقه ضال مالت حقا سايق يتاوى هذا اللي قالوا ضال غاوي مالت دقمه تبرارتولت أوقو يتأفى قدي እንደዛም የሆነው አብዛኝ ይሁዶች ናቸው ብለን ሐቅ ያቃሉ ተውት መግዱብ عليهم غاو والنصارى ذم بلو تعبد ያረጋሉ ضالون من هذه الأمة على بصيرة إن الله ينجل فيه شبه باليهود على جهل عبادة ما درك تشبه بالنصارى وروال ما تنكك على بن وإن جهنم لموعدهم أجمعين أي إبليس وجنوده لموعدهم منكم مضاف إليه إنه يفسر ذلك لموعدهم أي موعد إبليس وجنوده لها 7 أبواب كل باب أسفل من الآخر لكل باب منهم أي من أتباع إبليس جزء مقسوم بحسب أعمالهم قال تعالى فكبكبوا فيها هم والغاوون وجنود إبليس أجمعون ولما ذكر تعالى ما أعد الله لأعدائه أتباع إبليس من النكال والعذاب الشديد ذكر ما أعد لأوليائه من الفضل العظيم والنعيم المقيم قد عيدون يطالثن ما أعدهن فقال إن المتقين في جنات وعيون يقول تعالى إن المتقين الذين اتقوا طاعة الشيطان وما يدعوهم إليه من جميع الذنوب والعصيان في جنات وعيون قد احتوت على جميع الأشجار وأينعت فيها يبسلت مالتهم جميع الثمار اللذيذة في جميع الأوقات
أما يقارده ويقال لهم حال دخولها ادخلوها بسلام آمنين من الموت والنوم والنصب واللغوب وانقطاع شيء من النعيم كز كلهم قدي يأمناتشو ستوان الذي هم فيه أو نقصانه كما قدلهم يأمنوسو ومن المرض والحزن والهم وسائر المكدرات عاد فراشوش كله جنة استنقدي يلوم كالنسو كله آمنين ستوانو قبو ونزعنا ما في صدورهم من غل فتبقى قلوبهم سالمة من كل غل دغل من نسخان دال قلوب أهل الجنة كغل كدغل باتك علي سلاماوي توان علي هناتك وحسد متصافية متحابة بتام يترات بتام يتوددت هنا تقتل علي إخوانا على سرر متقابلين دل ذلك على تزاورهم واجتماعهم وحسن أدبهم فيما بينهم في كون كل منهم مقابلا للآخر لا مستدبرا له متكئين على تلك السرر المزينة بالفرش واللؤلؤ وأنواع الجواهر لا يمسهم فيها نصب لا ظاهر ولا باطن وذلك لأن الله ينشئهم نشأة وحياة كاملة لا تقبل شيئا من الآفات خلقنا الله سبحانه وتعالى الله الذي خلقكم من ضعف نكمله من ماء مهين من حماء مسنون الزاقن إن شاء سيارقن يا شباب لنبقى لنموت كويدل لزانوا أهل الجنة الله نمم الله سبحانه وتعالى مايت المثل أبصارنا من سقاتشو الله سبحانه وتعالى أعلى نعيم الجنة رؤية وجه الله سبحانه وتعالى لذلك نبياتنا صلى الله عليه وسلم من دعائه والشوق من دنهم أسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضل اللهم زينا بزينة الإيمان وجعلنا هداة سلزي إنن سلم إن شاء سلم يا رجاتشو يهون يتبالو كل نجر آيات ماتشو وما هم منها بمخرجين على سائر الأوقات ولما ذكر ما يوجب الرغبة والرهبة من مفعولات الله من الجنة والنار ذكر ما يوجب ذلك من أوصافه تعالى فقال نبئ عبادي أي أخبرهم خبرا جازما مؤيدا بالأدلة قررت على شكل اللبت بمصر الجوج يتبرت يتنكر أني أنا الغفور الرحيم فإنهم إذا عرفوا كمال رحمته ومغفرته سعوا بالأسباب بابعينا في الأسباب من نسخان دال يسكم تعال قدي الموصلة لهم إلى رحمته يا الله ساعة الرحمة ساعة المغفرة نقرأها وكتردوا يا الله المغفرة يا الله رحمة مياسقنوا مكناية وتشين لمسرات كان دفعي لالو إنكسالو وأقلعوا عن الذنوب وتابوا منها لينالوا مغفرته يا الله المغفرة سبحانه وتعالى لا جنوا زندا إلى أخذنا من الساعة قليلا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.